تے جا رہا ہے بڑا زبردست ایکسیڈنٹ ہویا تے ساری گڈی جل گئی ہے تباہ ہو گئی ہے لوکی دوڑے انہاں کیا ویکھو کنے بندے نے وچ ویکھو تے صحیح نہ مر گئے ہون گے تباہ ہو گئے ہون گے لیکن ماں دی دعا وچ کنی طاقت ہے او جدوں لوگ آئے نے انہاں گڈی نو کٹ کے بندے نو باہر کڈیا ہے تے ویکھیا ہے جوان دا کپڑا بھی کوئی نہیں جلیا تے وال تک ونگا نہیں ہویا کوئی بھی زخم نہیں آیا تے لوکی کہندے نے اوے جوانا تیریاں نیکیاں کم آ گئیاں نے ایک کہندا ہے جوانا تیرا صدقہ کم آ گیا ہے تے جوان رو کے کہندا ہے نہیں لوگو میری ماں دیاں دعاواں کم آ گئیاں نے میری ماں دیاں دعاواں کم آ گئیاں نے اللہ اکبر اس واسطے ویر جی اپنے بڑھے ماں باپ کلوں دعاواں لے آ کر اس واسطے اللہ والے نے آکھی ہے باپ سیران دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کڈ خالی ماں باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اللہ فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جہنم داخرین۔ تیرے نام تو کیتی شروع گل مولا، تے تیرے نام چل جاں ساریاں نے، بنا آسر تیری سو مولا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بغیر جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا در مولا چھڈ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جندی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہاں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے، اچھی آکھو آمین۔ میرے محترم بھائیو، حدیث پاک اندر آندا ہے، جامع ترمذی دی روایت ہے، نبی ہاشمی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الدعاء مخ العبادہ، جڑی دعا ہے وہ عبادت دی روح ہے، مغز ہے۔ اور دوسرے نمبر تے فرمایا جامع ترمذی دی دوسری حدیث اندر فرمایا، من لم یسأل اللہ، جیڑا بندہ اللہ پاک کو سوال نہیں کردا، اللہ پاک اس بندے تے ناراض ہی نہیں ہوندے، بلکہ اللہ پاک اس بندے تے غصہ آندا ہے کہ میرا بندہ میرے کو مانگدا ہی نہیں۔ اور تیسری حدیث اندر فرمایا، الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ سیدنا حضرت آدم علیہ السلام نو جدو اللہ پاک نے زمین تے بھیجیا تے آپ پریشان سن، تے سب تو پہلی جڑی رحمت دی شکل اندر نازل ہوئی او کیے، او دعا ہے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ دعا کرو اللہ لائٹ آ جائے تاکہ ساڑیاں پریشانیاں مک جان۔ سپیکر تھوڑا جا مسئلہ دے رہا ہے، دیکھ لو جا لائٹ تو بغیر گزارا ہو جائے تو سپیکر سے ہی چلاؤ۔ میرے محترم بھائیو، حضرت موسیٰ کلیم اللہ جدو کوہ تور تو واپس آئے نا، تے آکے جڑی سب تو پہلے اللہ کو منگیو کیے، او دعا ہے، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ انج کہہ لو کہ سیرت طیبہ دی اگر پورا مطالعہ کیتا جائے تے اللہ دے نبی دا کوئی بھی زندگی دا ایک لمحہ ایسا نہیں کہ جن دی اندر اللہ دے کولو دعا نہ کیتی ہوئے۔ مثال دے طور تے کیویں
जे रात नूं लेटे ने ते लेटन दी दुआ, जे करवट बदलीए ते करवट बदल के फिर दुआ, जे रात नूं नबी पाक बेदार होए ने ते फिर की कीता है, फिर दुआ, जे वाशरूम अंदर गए ने ते जान दी दुआ, जे बाहर निकले ते फिर दुआ, खाना खान लगे फिर दुआ, जे खाना खान टाइम दुआ भुल गई ते फिर दुआ, खाने तो बाद दी दुआ। यानी इंज कह लो कि अल्लाह दे महबूब पैगंबर दी सारी जिंदगी दा लम्हा लम्हा दुआ दे नाल मुज़य्यन है। ते अगर मैं इंज कहा ते गलत नहीं, इस्लाम दा दूसरा नाम ही दुआ है, मेरे नबी दी सीरत दा दूसरा नाम ही दुआ है, बल्कि कुरान पाक दा भी नाम दुआ है। तुसी आखोगे किवें? कुरान शुरू ही दुआ तो हो रहा है, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये सूरतुल फातिहा दुआ है, बल्कि सूरतुल फातिहा दे जिहड़े नाम ने उन्हां दे विच एक नाम सूरह फातिहा दा दुआ भी है। तो मेरे मोहतरम भाइयों, रमजानुल मुबारक दा बाबरकत महीना ते रमजानुल मुबारक दी बाबरकत जिहड़ी रात है, जिंदे अंदर अल्लाह पाक ने फरमाया है कि ये जिहड़ी रात है सारियां रातां नालों अफजल तरीन रात है, 1000 महीने तो ज्यादा इहदा सवाब मिलता है। ते जानदे हो इस रात की इबादत का सवाब लैन वास्ते भी भला की करना है? दुआ। सहीहुल बुखारी विच आंदा है, मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला, साहबा दे नाम ते चुप ना रहा करो, बत्ती गई है पर तुसी ते चंगे भले बैठे हो ना, कहो रज़ी अल्लाह ताला ताला। महबूब को सवाल कर दिया ने, सोनिया जे अगर मैं ये रात पा लवां ते की करा? फरमाया अल्लाह को दुआ करनी है, अल्लाहुम्मा इन्नका अफ़ून तुहिब्बुल अफ़्वा फ़अफ़ु। अल्लाह मैं तेरी बंदी, तेरे को गुनाहां दी माफी पई मंगनी। तो मेरे मोहतरम भाइयों, इंज कह लो कि जिहड़ी दुआ है ना, ये मोमन दा एक बाइतमाद हथियार है। जदों टैंक कम नहीं आंदे, जदों तोबा जवाब दे देंदियां ने, असला जवाब दे देंदा है, अगर बंदे दे कम कोई चीज आंदी है तो उनका नाम दुआ है। ये तो बदकिस्मती साड़ी है ना, असी सारा कुछ करने हाँ, मुश्किल वक्त ते MP नूं आवाज़ा मारने हाँ, कदी SHO नूं कहने हाँ, ते पर अल्लाह दे सामने दुआ नहीं करते। हत्ता कि कई बंदे इंजदे ने वो दुआ दे करीब ही नहीं आते। मैं तुहानूं एक गल सुनाना ते फिर अगे गल लैके जाने हाँ। एक कराची दे आलमे दीन ने फरमाते ने भी मैं एक मस्जिद च बैठा सा, ते एक बुढ़ा बंदा नमाज पढ़ने वास्ते आया, हाथ होंदे कमजोर जैसा ते कंबदा पिया बेचारा। ते मौलवी साहब ने नमाज करवाई, ते नमाज तो बाद जो बैठे सन ना, ते बाबा जी ने कहा भी मौलाना दुआ ही करवा दो। ते मौलाना कहन लगे, बाबा तैनू नहीं पता भी नमाज तो बाद दुआ नहीं मंगनी चाहिए? ते हुण बाबे ते असर वेखो की पिया। हालांकि नबी पाक दी सीरत तो ही पता लगता है भी सोने नू जदों दुआ दा आखिया गया है, आपने कदी भी दुआ तो मना कीता नहीं। हुण बाबा नाले जांदा पिया ते नाले जबान चो एक जुमला बोलदा है, पता की कहंदा है? कहंदा भी सुनिया सी वाबी पीरां तो नहीं मनदे, अज पता लगा भी ये अल्लाह पाक कोलों भी नहीं मनदे। तो मेरे मोहतरम भाइयों, ये कई गलत फहमियां ने। दुआ ते बड़ी अहम तरीन चीज है। दुआ करो अल्लाह पाक सानू अपने रब को मंगन दी तौफीक अता फरमाए। तो आइए, मेरी दुआ है मैं जो कुछ बयान करा, अल्लाह पाक मैनू तुहानू सुन सुना के उहदे ते अमल करन दी तौफीक दे। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है,
فرمایا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ فرمایا کائنات دے لوگو اللہ پاک تانوں پیغام دیندے پے نے، اوے اللہ دے گھر وچ آن والے ہو مہمانوں، اللہ پاک تانوں ایک پیغام دے رہے نے۔ وَقَالَ رَبُّكُمْ تواڈے رب نے آکھیا ہے انج کہہ لو اللہ دا پیغام مخلوق دے نام، اللہ دا پیغام بندیاں دے نام کی پیغام ہے۔ فرمایا ادعونی مینوں پکاریا کرو، ادعونی میرے کولوں منگیا کرو، ادعونی میرے سامنے ہاتھ پھیلایا کرو۔ حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے ملم ان الدعاء ينفع بما نزل ومما لم ينزل۔ نبی کریم نے فرمایا جدوں کوئی بندہ اللہ دے سامنے ہاتھ چک کے دعا کردا ہے نا تے اللہ پاک پتہ ہی کی فائدہ دیندے نے۔ فرمایا جو کچھ بندے نو اللہ نے دتا ہوندا ہے اللہ اون دے وچ بھی برکت پا چھڑدا ہے، تے جو اللہ نے بندے نو دینا ہوندا ہے اللہ اون دے وچ بھی برکت پا چھڑ دے نے۔ یعنی جو بندے کول ہے اون دے وچ بھی برکت پہ گئی تے جو ملنا ہے اون دے وچ بھی برکت پہ گئی۔ کاندے نال دعا کرن نال اللہ پاک کولوں منگن نال۔ اللہ اکبر، اللہ اگے نبی پاک نے فرمایا، نبی پاک فرماندے نے لوگو دعا نو لازم پکڑ لو، عبادت نو لازم پکڑیا کرو۔ حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے دعا نو لازم پکڑیا کرو، مشکلاں ٹل جاندیاں نے دعا نال، بیماریاں حل ہوندیاں نے دعا نال، بیٹے لب جاندے نے دعا نال، بیٹیاں لب جاندیاں نے دعا نال، بگڑے کم سور جاندے نے دعا نال۔ اللہ اکبر، اللہ بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ بگڑے کم کون بنادا ہے؟ اللہ بنا دے نا۔ اللہ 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 بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ اللہ اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماؤندا اللہ اے، وچ قرآن دے خود فرماؤندا اللہ اے، ساریاں دی گل بناؤندا اللہ اے۔ اللہ اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سيدخلون جهنم داخرين۔ اللہ اللہ ایک دوسری حدیث سے غور کرنا ذرا،
नबी पाक फरमाते ने, ये भी बड़ी प्यारी हदीस है, हदीसां ते सारियां ही प्यारियां ने। अल्लाह फरमाते ने, नबी पाक ने फरमाया, इन्ना रब्बकुम हय्युन करीमुल, फरमाया कायनात दे लोगो तुहाडा रब बड़ा मेहरबान है, तुहाडा रब बड़ी शर्म वाला है, तुहाडा रब बड़े हया वाला है, तुहाडा रब बड़ी शर्म करदा है। अल्लाह अल्लाह कदों शर्म करदे ने मेरे मालक। नबी पाक फरमांदे ने, जदों कोई बंदा अपने हाथ उठा लैंदा है अल्लाह पाक नूं शर्म आ जांदी है। मैं अपने बंदे नूं मोड़ा ते किवें मोड़ा, मैं अपने बंदे नूं खाली मोड़ा ते किवें मोड़ा। ओए फैसलाबादियो, ओए मस्जिदे कुबा विच आण वालियो, अल्लाह दियो मेहमानो, कदी गौर करया करना, अल्लाह ने सेहत दिती है बगैर मंगण तो, अल्लाह ने दंद दिते ने बगैर मंगण तो, अल्लाह ने अखां दितियां ने बगैर मंगण तो, अल्लाह ने रातां पाइयां बगैर मंगण तो, अल्लाह ने दिन चढ़ा छड़िया बगैर मंगण तो, अल्लाह ने फल ते फ्रूट बनाए बगैर मंगण तो। उधरा सोच ते सही ना, जेड़ा रब बगैर मंगण तो इन्ना कुछ दिती जांदा है, जदों तू मंग लेगा ते मेरा रब तैनू की दे छड़ेगा। कदी सोचिया है कि जेड़ा रब बगैर मंगन तो सानू सेहत वाली नेमत दे रहा है, सानू अखां दी बसारत दे रहा है, जदों मंग लोगे ते की देगा? अल्लाह जी की दोगे? फरमाया 70 साल दे गुनाह लेके आ, सिर्फ माफ नहीं करांगा बल्कि नेकियां में तब्दील कर छड़ांगा। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो रखना जरा, ये है मेरा मालिक। ताई अल्लाह फरमाते ने, वकाला रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम। हुण मैं तुहाडे अगे 4-5 गल्लां करना चाहना। दुआ मंगनी भी चाहिए ते दुआ लैनी भी चाहिए। एक हुंदा दुआ मंगना, एक हुंदा दुआ लेना। दुआ लैनी भी चाहिए। अल्लाह अकबर, अल्लाह मेरे मोहतरम भाइयों, सब तो पहला किंदी दुआ लेनी चाहिए। सब तो पहला अपने बुढ़े माँ बाप की दुआ लिया कर, अपनी बुढ़ी अम्मी कोलों दुआवां लिया कर, अपने बाप कोलों दुआवां लिया कर। मैनू अल्लाह दी कसम है, किसे चीज अंदर इन्नी बरकत नहीं जिन्नी बरकत माँ दी दुआ विच अल्लाह ने रखी है, जिन्नी बरकत बाप दी दुआ विच रखी है। एक इमाम गुजरे ने, हजरत इमाम बकी बिन मखलद रहमतुल्लाह अलैह, अल्लाहु अकबर। उन्हां दे कोल एक बुढ़ी जी अम्मा आई, या की आंदी है, इमाम जी मैं बड़ी परेशान हाँ, अल्लाह दिया वलिया मैं तेरे कोल एक फरियाद लैके आई हाँ। ते हजरत इमाम बकी बिन मखलद फरमाते ने, अम्मा मैनू दस की मसला बन गया है। ते अम्मा कहन लगी, इमाम जी गल वे, मेरा जवान पुत्र ते काफरां दी जेल विच फस गया है, उन्हां पकड़ लिया है ते मैनू नींद नहीं आंदी, रात भी रोनी आ ते दिने भी रोनी अपने जवान पुत्र दी खातर। ते दुआ करो ना, अल्लाह मेरे पुत्र नू रिहाइयां अता फरमा दे। ते हजरत इमाम बकी बिन मखलद की फरमाते ने, अम्मा पुत्र तेरा ही है? जी जी पुत्र मेरा ही है। ते हजरत इमाम फरमाते नी, अम्मा पुत्र तेरा है दुआ मैं करा, पुत्र तेरा है दुआ। वो हैरान हो गई, इमाम जी मैं ते दुआ वास्ते आखिया ते मैनू गल समझ नहीं आई। फरमाया नी अम्मा ओ तेरा बेटा लगदा है ते जेड़ी ताकत अल्लाह ने तेरी दुआ विच रखी है, मैं वली भी ओ दुआ नहीं कर सकदा। अल्लाह ने बड़ी ताकत रखी है तेरी दुआ अंदर, जा चली जा ते दुआ करके आ। अम्मा चली गई, अल्लाह पाक अगे दुआवां कर दी रही। चंद दिन गुजरे ने, उन्हें अपने जवान बेटे नू नाल लिया ते हजरत इमाम बकी बिन मखलद दे कोल आई है। फरमाते ने, आई तेरा बेटा है? जी
جی آئی میرا بیٹا ہے مینوں گل سنا گل کیے تے او جوان بیان کر دے کہندا میں جدوں میں جیل دے اندر سانا تے میری امی میرے واسطے دعاواں کر دی رہی تے جدوں میں واپس آیا وانا تے آ کے پوچھیا امی کیڑے وقت دعا کر دے رہے ہو تے میری امی نے مینوں دسیا تے جوان کہندا اے امام بقی بن مخلد دی جیڑے وقت میری ماں نے دعا کیتی ہے اللہ پاک نے این اسے وقت تے میری ہاتھ کھڑیاں آپ ہی ٹوٹ گئیاں سن یعنی او کام ہو سکتا ہے جڑا بندے دی عقل نہیں مندی ماں باپ دی دعا اندر اور میں تانوں ایک واقعہ سناواں یہ واقعہ میں خود پڑھیا بھی ہے میں تواڈے سامنے ذکر کراں اللہ اکبر ریاض دا ایک جوان ہے باپ فوت ہو گیا ہے تے ماں زندہ ہے ریاض کے اندر جاب کردہ ہے نوکری کردہ ہے ایک مہینے بعد آندہ ہے تے اپنی امی نو خرچہ دیندہ ہے تنخواہ مل جاندی ہے تے اپنی ماں دی تلی تلے آکے رکھ دیندہ ہے اے سنیا جے گل سنیا جے ویر جی اسی یہ سمجھنے آؤ میری 50,000 روپیہ تنخواہ ہے تے میں اپنے بڑھے ماں باپ نو دیاں گا جو مینوں کچھ نہیں دین گے نہیں کملیا ماں باپ تیرے پیسیاں دے بھوکے نہیں ہوتے تیری مسکراہٹاں دے بھوکے نے ماما کوئی نہیں کھا دیاں پیسے ہوتے بیمار بچارے روٹی نہیں کھا سکدے انہاں نو کی ضرورت پئی ہے تیرے پیسیاں دی اللہ اکبر اللہ تو ہنس کے وخا دیا کر ماں باپ خوش ہو جایا کر دینے اللہ مہینے بعد آندا ہے یا کہ ماں جی نو تنخواہ دیندے اماں جی میں ہن چلے آواں واپس ایک مہینے آیا تنخواہ دیتی انج واپس گڈی تے جا رہا ہے بڑا زبردست ایکسیڈنٹ ہویا تے ساری گڈی جل گئی ہے تباہ ہو گئی ہے لوکی دوڑے انہاں کیا ویکھو کنے بندے نے وچ ویکھو تے صحیح نہ مر گئے ہون گے تباہ ہو گئے ہون گے لیکن ماں دی دعا وچ کنی طاقت ہے او جدوں لوگ آئے نے انہاں گڈی نو کٹ کے بندے نو باہر کڈیا ہے تے ویکھیا اے جوان دا کپڑا بھی کوئی نہیں جلیا تے وال تک ونگا نہیں ہویا کوئی بھی زخم نہیں آیا تے لوکی کہندے نے اوے جوانا تیریاں نیکیاں کم آ گئیاں نے ایک کہندا جوانا تیرا صدقہ کم آ گیا ہے تے جوان رو کے کہندا ہے نہیں لوگو میری ماں دیاں دعاواں کم آ گئیاں نے میری ماں دیاں دعاواں کم آ گئیاں نے اللہ اکبر اس واسطے ویر جی اپنے بڑھے ماں باپ کولوں دعاواں لے آ کر اس واسطے اللہ والے نے آکھیا ہے باپ سیراں دے میاں تاج نے ہوندے آتے ویر مرن کڈ خالی ماں باج محمد بخشا آتے کون کرے رکھوالی اللہ اللہ فرمایا وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ اللہ پہلے نمبر تے اپنے ماں باپ کو لو دعا لے آ کر تے نمبر 2 بڑھے کمزور بندیاں کو لو دعا لے آ کر اینا بزرگاں کو لو دعا لے آ کر حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے ایک بندے نو تسی کچھ بھی نہیں سمجھ دے تسی آندے ہو اے تے ہے ہی کملا جیا ہے نہ اپنیاں دعوتاں وچ بلاندے ہو ٹورے جاندے ہو تے سلام لینا گوارا نہیں کر دے کئیاں بندیاں نو اسی کچھ نہیں سمجھ دے اسی کہنے ہے ہی پاگل ہے انہوں تے پتہ ہی کسے گل دا نہیں اپنیاں دعوتاں پکانیاں تے دعوتاں دے وچ بلانا پسند نہیں کر دے لیکن نبی پاک نے فرمایا کدی کدی ایسے بندے دی اللہ پاک تے ہائنی عزت ہوندی ہے اگر وہ بندہ اللہ پاک نو قسم پا دے وے تے اللہ دیاں قسماں بھی پوریاں کر چھڑ دائے
اگر وہ بندہ اللہ نو کہہ دے نا اللہ میں نو تیری ذات دی قسم ہے آ کام کرنا ہے، اللہ فرماندے نے میرے بندے تو کہہ دیتا میں کر چھڑیا کہ اسی سمجھنے ہے ہی کملا جیا۔ میں نے ایک عالم دین کیڑی کیڑی گل تانوں سنائیے، بڑے پیارے عالم دین مولانا مرزور صاحب اللہ پاک انہاں نو صحت والی زندگی فرماندے نے بھی میں نا مکے بیت اللہ دے وچ جا رہا سا تے گڈی وچ سوار آ میرے نال ساتھی نے تے میں ویکھیا ایک اماں مینوں نظر آئی کمزور جی اماں تے اندے او جناب بڑی پریشان ہے، بھوک بڑی انہوں لگی ہے تے میں آکھیا نہیں اماں کیویں پریشان ہے، کیوں پریشان ہے؟ جو آندھی پتر مینوں اپنا ہوٹل نہیں پیا لبدا تے میں اپنے ہوٹل وچ جانا ہے۔ فرماندے نے میں اپنی گڈی چوتریا تے اماں نو پانی پلایا، کھانا کھلایا تے اماں جی دا اوکڑا جڑا بنیا ہوندا ہے نا او پڑیا تے ہوٹل دا پتہ کروایا، اپنی گڈی وچ بٹھا کے تے ہوٹل وچ چھڈ کے آیا تے جدوں میں گڈی چوں اتاریا نا تے اماں جاندی پئیے تے میں آکھیا ماں دعائی کر دے، کوئی دعائی کر دے تے اماں جاندی جاندی کہندی اے وے پترا اللہ تینوں ہر سال بلائی رکھے، ہر سال ہی حج تے بلائی رکھے۔ فرماندے نے اماں ٹر گئی اون دی دعا دی انی برکت اللہ ہر سال ہی مینوں بلائی جا رہا ہے۔ کئی بندے کمزور ہوندے نے اسی انہاں نو سمجھ دے کچھ نہیں، بڑھیاں بندیاں دیاں دعاواں لیا کر، بزرگاں دیاں دعاواں لیا کر تے نمبر 3 مدرسے دے طالب علماں دیاں دعاواں لیا کر جڑے اپنا گھر چھڑ کے اللہ دے دین واسطے آ جاندے نے۔ اللہ تسی نہیں جان دے دعا دی کنی برکت ہے، تانوں کی پتہ لگے دعا دی کنی اہمیت ہے۔ آج میں تواڈے سامنے بیان کردا پیا وانا کوئی بندہ اے نہ سمجھیا کرے ویرو دعا وچ اللہ نے بڑی برکت رکھی ہے۔ میرے نبی دے صحابہ اللہ دے نبی کولو دعاواں لین واسطے پتہ نہیں کی کچھ کریا کردے سن۔ حدیث پاک اندر آندا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن اپنی خالہ دے گھر دے اندر آرام پیا کرنا وا، آپ دی خالہ دا نام میمونہ ہے تے میمونہ میرے نبی دی بیوی لگ دیئے رضی اللہ تعالیٰ عنہ، یعنی اس رشتے دے اندر حضرت عبداللہ دے میرے نبی ماموں لگ دینے یعنی خالو لگ دینے۔ اللہ اکبر اللہ فرماندے نے میں اللہ دے نبی دے گھر دے وچ آرام پیا کرنا تے اللہ دے نبی کولے کوئی گدا نبی پاک دا اور کچھ نہیں، ایک کوئی لمبا جہا گدا ہے تے ماں میمونہ یعنی خالہ میمونہ تے نبی پاک گدے دی لمبائی تے لیٹ گئے تے میں اللہ دے نبی دے قدمہ دے وچ آرام پیا کرنا وا۔ رات دا سماں ہویا ہے تے اللہ دے نبی رات نو بیدار ہوئے نے تے نبی پاک نے ایک مشکی دے چو پانی کڑیا ہے تے نبی پاک وضو کر کے اللہ دے سامنے رون لگ پے، اللہ دے سامنے قیام اندر کھڑے ہو گئے تے فرماندے نے میں ہے چھوٹا جا بچہ سا لیکن میرے ذہن اندر خیال آیا اللہ دے نبی نے وضو کر لے آئے تے پانی تے مک گیا مشکی دے وچوں، کیوں نہ ہوئے میں تازہ پانی بھر کے رکھ دے وہاں، یعنی اللہ دے نبی جدو دوبارہ اٹھن گے نا وضو واسطے تے پانی سونا لب جائے۔ فرماندے نے میں دور گیا تے جا کے اتھو پانی بھر کے لے کے آندا تے لیا کے رکھ دیتا۔ نبی پاک نے ویکھیا جدو نبی پاک نے فجر دا وضو فرمان لگے نا تے نبی پاک نے ویکھیا پانی تے مک گیا سی، پانی کتھوں آ گیا ہے؟ فرماندے نے میمونہ پانی تے ختم ہو گیا سی تے پانی کو رکھ گیا ہے۔ محبوبہ اے چھوٹے جب بچے عبداللہ نے پانی بھر کے رکھیا ہے تے میرے نبی نے ہاتھ چک لے فرمایا اللہم فقیہ فی الدین، اللہ عبداللہ بن عباس نو دین دا مفسر تے فقیہ بنا دے۔ فرماندے نے نبی پاک دی دعائیں نہیں قبول ہوئیے، اللہ پاک نے 12 سال دی عمر دی اندر عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا چھڑے آئے۔ 12 سال دی عمر دا بچہ جدو سیدنا عمر دا دور آیا نا رضی اللہ تعالیٰ تے آپ دے جڑے خاص مشیر سن نا
ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬੱਚਾ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅब्बास ਵੀ ਆ ਗਿਆ ਤੇ ਲੋਕਾਂ ਆਖਿਆ ਜੀ ਇਹਨੂੰ ਕੀ ਪਤਾ ਹੈ, ਇਹ ਤੇ ਛੋਟਾ ਜਿਹਾ ਹੈ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ अब्बास हजरत उमर ने ना सहाबा नू जमा फरमाया ते सहाबा नू जमा फरमा के फरमांदे ने उठ मेरा अब्दुल्ला बिन अब्बास दसना। पहले सहाबा को पूछया, फरमाया इदा जा नसरुल्लाहि वल फतह, इंदा शान नज़ूल किया है। किसी साहबी ने को जा किया, किसी ने को जा किया। ते हजरत अब्दुल्ला बिन अब्बास हजरत उमर फरमांदे ने खड़ा होना ते रो के फरमांदे ने सोनियो ये सूरत मेरे नबी दी वफात दी खबर बन के आई है। यानी अल्लाह पाक ने मुफस्सिर कुरान बना छड़िया। वीर जी नबी पाक दियां दुआवां सहाबा लैंदे सन। हदीस पाक अंदर आंदा है नबी पाक जदों मक्के मदीने आए अल्लाह तानू मदीना वखाए, अल्लाह तानू मक्का भी वखाए। अल्लाह अल्लाह जदों जदों कंधा दिसन मदीने दिया तैवां ठर दिया लोगो सीने दिया, दिलो हसद ते बुगद ते कीने दिया वावा रगड़ मचाया हुंदिया ने। अल्लाहु अकबर। अल्लाह इत्थे भी गल कर दिया चार चुफेरे पईया सोने दिया दुमानी खुलक मिठा सो कीता अल्लाह शहद कीता जा तुमानी। अल्लाह अल्लाह ले आवे मौका कदम जा चुमानी। अल्लाह तानू सारियां नू मदीना वखाए। अल्लाह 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 ले आवे मौका कदम जा चुमानी। हो जाए समसाम युते फजल गफार दा नाम मुहम्मद वाला काल जे ठार दा। अल्लाह अल्लाह अंदर बरफाना वादा कीता रहमान ने नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। वाह सोनिया तेरी जात तो सदके जाइए आज लोकी तेरे शहर नू भी जान नू तरसदे ने। अल्लाह ने किनिया शाना दितियां ने मेरे महबूब नू। अल्लाह अल्लाह अंदर बरफाना वादा कीता रहमान ने नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। शाना बुलंद पाया अरबी सुल्तान ने घर घर विच जिक्र होया अरबी सरकार दा। अल्लाह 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 तानू मक्का भी वखाए मदीना भी वखाए। कुछ आखो आमीन। अल्लाह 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 मैं कुर्बान जावा। नबी पाक जदों मक्के मदीने में आए ने ना एक औरत नबी पाक अलैहिस्सलाम को लाइए लोग तोहफे लेके आ रहे ने जी महबूब जी तोहफा रख लो ना। एक औरत आई है इंदा नाम उम्मे सुलैम है। छोटा जा बच्चा चुके आए ते लिया के नबी पाक दी खिदमत विच देंदियां ने। फरमांदियां ने सोनिया मेरे कोल कुछ भी नहीं दा ते छोटा जा बच्चा लेके आईयां। ते नबी पाक फरमांदे ने बीबी इस बच्चे दा मैं की करना है। फरमाया महबूबा रख लो तुहाडियां जुत्तियां सीधियां करया करेगा। महबूबा रख लो तुहाडी खिदमत करया करेगा। जान दियो इस बच्चे दा नाम की है? इस बच्चे दा नाम अनस बिन मालिक है रज़ी अल्लाह ताला अन्हो। मेरे नबी दियां खिदमतां कीतियां ते 10 सालां तो बाद उम्मे सुलैम मेरे नबी को लाइए महबूब जी मेरे पुत्र ने तुहाडियां खिदमतां कीतियां ने। फरमाया जी जी कीतियां ने। की लेना है गल सुनिया जे जरा की लेना है? दुआ लेनी है। महबूब जी दुआ कर दियो ना, महबूब जी दुआ कर दियो ना। ते मेरे नबी ने हाथ चुक ले फरमाया अल्लाहुम्मा कसिर उमरहु व मालहु व वलदहु। अल्लाह अनस दी उम्र विच बरकत पा दे, अल्लाह अनस दे माल विच बरकत पा दे। अल्लाह पाक ने फिर दुआवां कबूल कीतियां। हजरत अनस अपनी जिंदगी दी अंदर उम्र विच अल्लाह ने इन्नी बरकत पाई है 107 साल तो भी ज्यादा उम्र पाई है। और जेड़े बच्चे सन आप दे पोते ते
دوترے جڑے نے نا 100 تو زیادہ نے کہ اللہ نے مال وچ اتنی برکت پائی ہے حضرت انس فرماندے نے لوکاں دے بھی مال لوکاں دے بھی باغ نے میرا بھی باغ ہے میں بھی کئی چلانا وا لوکی بھی کئی چلاندے نے میں بھی پانی لگانا لوکی بھی پانی لگاندے نے لیکن فرق اینا ہے اللہ دے نبی دی دعا دی برکت نہیں ہے لوکاں دے باغ سال وچ ایک وری پھل دیندے نے میں انس دا باغ سال وچ 2 وری پھل دے رہا ہے میرے نبی دے صحابہ نبی پاک کو دعاواں لین واسطے پتہ نہیں کی کچھ کر دے سا تے اسی کوئی ہور ہی لبنے میں اینڈ تے تانوں دسنا بھی اسی بھی نبی پاک کو دعاواں لے سکنے کہ نہیں کہو انشاءاللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں ایک اور گل سن لو نبی پاک دی دعا دی اللہ دے نبی جا رہے نے سفر اندر نے نبی پاک کہ حضرت نبی پاک نو نا بھوک بڑی لگی ہے تے نبی پاک فرماندے نے صحابیو کچھ ہے جے کھان نو کچھ لے کے آؤ نا تے صحابہ کہندے نے سونیا ساڈے کول بھی کھان نو کچھ نہیں حضرت ابو ہریرہ ایک جناب کپڑا لے کے آئے نے ایک توشہ لے کے آئے نے ان جناب کپڑے دا بنیا ہویا اللہ اکبر لے کے آئے نے محبوب جی ایندے وچ کھجوراں نے تے کھجوراں کھا لینے آؤ نبی پاک نے کر کے توشہ رکھ دیتا کھجوراں والا تھیلا رکھ دیتا تے نبی پاک فرماندے نے صحابیو تسی بھی کھا لو تے میں بھی کھانا وا تے نبی پاک نے بھی کھا دیاں صحابہ نے بھی کھا دیاں تے حضرت ابو ہریرہ نو نبی پاک نے فرمایا ابو ہریرہ اے تھیلا تو اپنے کول ہن رکھ لے اسی رج گیا تے حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا کھجوراں کھا لیاں جے ہن دعائی کر دیو کی کر دیو صحابہ کنے طلبگار سن اسی تے لوکاں نو کھانا بھی کھوائیے نا تے باہر 2 بندے بھائی بیٹھے ہونے ہیں بھی جو کھادا کٹ دیو باہر ہیں اسی دعاواں تے نہیں نہ لیندے اسی تے ولیمہ پکانے ہاں سپیشل ڈیچاں بکرے بھوننے ہاں جناب کوئی مرغے بھون رہا ہے تے بھون کے باہر 2 بندے بٹھائے نے بھی جیڑا آندا جائے تے کڈی جاؤ جے باندے ہیں اور تانوں کی پتہ بھی نبی پاک دے صحابہ دعوت دی پکا کے دعاواں لیندے سن اللہ اکبر محبوب جی دعا کر دیو نبی پاک فرماتے نے ابو ہریرہ اللہ پاک تیریاں اس کھجوراں وچ برکت پا دے اللہ اس تھیلے وچ برکت پا دے اے گل سنیا جے گل بڑی وڈی ہے اللہ دے نبی نے دعا کر دیتی حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک تے نال نبی پاک نے بھی گل آکھیے فرمایا گل سن ابو ہریرہ کھجوراں تھیلے چو کڈی جانیاں نے ان الٹیاں نہیں کرنا ویکھنا کوئی نہیں بات کھجوراں کھا لینیاں نے فرماندے نے اللہ دے نبی دا دور گزریا میریاں کھجوراں نہیں مکیاں حضرت ابو بکر صدیق دا دور آ گیا 2 سال دی خلافت آئیے میں کھجوراں کھادیاں بھی صدقہ بھی کردا رہا سیدنا عمر دا دور آیا میں کھجوراں کھادیاں بھی صدقہ بھی کردا رہا حضرت عثمان دا دور آیا میں کھجوراں کھادیاں بھی تے صدقہ بھی کردا رہا جان دیو کنے سال بن دے نے اے سارے سار لا کے تقریباً 25 سال بن دے نے 25 سال بن دے نے تے حضرت ابو ہریرہ جی صدقہ کنا کر دے رہے ہو فرماندے نے ایک وسق میں صدقہ کردا رہا ہوں جان دیو وسق کنا بن دے 60 سا ہوں ایک وسق بن دے ایک سا وچ 2.5 کلو ہوندے نے یعنی اینا صدقہ بھی دیتا فرماندے نے پھر حضرت عثمان دے دور اندر جدو حضرت عثمان نو شہید کیتا گیا تے میں غامت دی اندر دوڑیا ماں پھیلا میری کانڈ تو نکل گیا غیب ہو گیا ہے فرماندے نے او گم ضرور ہو گیا ہے لیکن اللہ دے نبی دی دعا دی برکتے تھیلے چو کھجوراں اجے بھی نہیں مکیاں تے ہن تسی آکھو گے تواڈے ذہن اندر ایک گل تے آئے گی کہ اے تے نبی پاک دے صحابہ نے دعاواں لیاں تے اسی کیویں لے سکنے اسی بھی لے سکنے نبی پاک دیاں دعاواں لینیاں نے کنے لینیاں اسی بھی لے سکنے محبوب جی کیویں نبی پاک علیہ السلام نے
فرمایا رحیم اللہ عبدن صلی قبل العصری، نبی پاک نے فرمایا اللہ اس بندے تے رحمت کرے جڑا عصر دی نماز تو پہلا 4 رکعتاں پڑھ لیندا ہے۔ ہن لینی دعا کی نہیں لینی؟ پہلے تے دعا کرو بھی اللہ سانو عصر وقت نال پڑھن دی توفیق دے، جی اسی عصر ہی نہ پڑھی تے پہلیاں رکعتاں کتھوں پڑھاں گے؟ اللہ سانو دعاواں لین دی توفیق دے۔ اللہ اکبر۔ اللہ نمبر 2 نبی پاک نے فرمایا اللہ سونیا میری امت دا او تاجر او دکاندار، کوئی کپڑے دا تاجر ہے، کوئی دکان کریانہ سٹور با کے بیٹھا ہے، طرح طرح دیاں دکاناں نے، نبی پاک نے فرمایا اللہ میری امت دا او تاجر جڑا لوکاں تے نرمی کردا ہے، ایک بندہ آ جاندا ہے انہیں دکان تو سودا لے لیا ادار کر کے چلا گیا، 1 مہینہ گزر گیا تے جدو مہینہ آیا وعدے دا ٹائم آیا وہ کہندا یار میرے کل پیسے نہیں بنے میرے تے کچھ رحم کرنا، نبی پاک فرما دینے اس بندے تے رحم کر دائے، میں دعا کرنا وا اللہ اس بندے تے رحم کر چھڑے۔ اللہ اکبر۔ اللہ تیسرے نمبر تے میرے نبی نے فرمایا اللہ سونیا میری امت دے لیڈراں تے رحم کر دے جڑے لوکاں واسطے نرمیاں پیدا کرن، اللہ پاک نے عہدہ دیتا ہے، اللہ پاک نے حکمران بنا دیتا ہے، کوئی ایم پی اے بنیا تے کوئی ایس ایچ او بنیا، کوئی ایم این اے بن گیا، اللہ فرما دینے ایک کون ہے جڑا بندہ انہاں لوکاں نو حدیثاں سنائے گا، اسی لوگ سن جانے ہاں پر اگے بیان نہیں کر دے، نبی پاک فرما دینے اللہ ایسے لیڈر تے رحمتہ نازل فرما جڑا لوکاں تے نرمیاں تے آسانیاں پیدا کر دے، اور نبی پاک نے فرمایا اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رکھی یہ پھلاں دی طرح چمکدا رہے چہرہ۔ محبوب جی کیڑا بندہ؟ فرمایا جڑا بندہ میریاں حدیثاں سن لیندا ہے پھر انہاں نو یاد کر لیندا ہے پھر اگے پہنچاندا ہے، میں نبی دعا کرنا وا اللہ انہوں ہمیشہ خوشحال کر دیوی۔ اے تسی بھی دعاواں لیا کرو، انج کریا کرو نا جوبے وچ کوئی ایک حدیث یاد کر لیا کرو تے اس نیت نال، اور یقین جانو کہ اللہ پاک نے شرف علماء جناب اسلاف محدثین نو دیتا ہے جڑے نبی پاک دیاں حدیثاں سن دے نے پھر اگے پہنچان دے نے، اور میری 30 سالہ زندگی دی اندر میں کئی ایسے شیخ الحدیث ویکھے جڑے دنیا تو گئے نے، اے مولانا عتیق اللہ سلفی صاحب دنیا تو نہیں گئے، چہرہ چمکدا لے کے گئے نے، مولانا اقبال قصوری صاحب دنیا تو گئے چہرہ چمکدا لے کے گئے، مولانا عبدالحفیظ فیصل آبادی دنیا تو گئے چہرہ چمکدا لے کے گئے۔ اللہ دسنا چاندے نے تو میرے نبی دیاں حدیثاں پڑھیا کر، سن کے اگے بیان کریا کر، میں تیرے چہرے نو نور نال منور کر چھڑا۔ اللہ اکبر۔ اللہ توجہ رکھنا درا دعاواں لیا کرو نبی پاک دیاں، اللہ دا قرآن بیان کر دے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، اگلی گالتے غور کرنا درا ان الذین، بندے تسی پڑھے لکھے بیٹھے ہو ماشاءاللہ، اور گال سنیا جے درا اللہ فرما دینے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی۔ اللہ پاک نے پہلے دعا دا ذکر کیتا پھر عبادت دا ذکر کیتا، یعنی اللہ دسنا چاندے نے جڑا بندہ دعا وچ تکبر کردا ہے انجیے جویں میری عبادت وچ تکبر کردا ہے، جڑا بندہ دعا وچ شرک کردا ہے انجیے جویں میری عبادت وچ بھی شرک کردا ہے۔ اسے واسطے ویر جی دعا منگیا کر، مخلص ہو کے منگیا کر، اللہ پاک کو ڈائریکٹ منگیا کر، انج منگیا کر، ویکھنا جننے نبی نے سارے اللہ پاک کو ڈائریکٹ منگ دے رہے، حضرت آدم پیغمبر نے منگیا
کیویں منگیا ڈائریکٹ منگیا فرماندے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین حضرت نوح پیغمبر نے منگیا ڈائریکٹ منگیا فرمایا ربی انی مغلوب فانتصر حضرت موسیٰ پیغمبر نے منگیا ڈائریکٹ منگیا فرمایا ربی انی لما انزلت الی من خیر فقیر اللہ اللہ حضرت یوسف پیغمبر نے منگیا ڈائریکٹ منگیا فرمایا ربی قد آتیتنی من الملک وعلمتنی اللہ اللہ اے تے سارے اتے والے نبی نے آؤ میں تو انجدہ نبی وخاما پانی دیا تیوان دے ویچے پھر بھی رب کلو ڈائریکٹ پیا مانگ دائے مچھلی دے پیڑ دے ویچے پھر بھی رب کلو ڈائریکٹ پیا مانگ دائے رات دان دے رہے مچھلی دا پیٹے پانی دان دے رہے تے رب دا نبی کی کہندہ ہے فرمایا لا الہ الا انت سبحانکا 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 انی قلت من الظالمین یہ تے سارے اتے والے نبی نے آؤ تو انو ایک غار والا نبی بکھائیے غار دے بیچے کون کون ہے ایک میرا نبی ہے ایک صدیق ہے کون ہے ایک میرا نبی ہے ایک صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور میں نو کتھے یاد آئے حضرت علامہ صالح شہید رحمت اللہ علیہ فرماتے ہیں کائنات کے لوگوں میں نے سیرت کی تمام کتابوں کا مطالعہ کیا ہے مجھے ایک لمحہ بھی ایسا نہیں ملا جہاں پہ نبی پاک ایسا کوئی مقام نہیں ملا جہاں پہ نبی پاک تو ہوں لیکن صدیق نہ ہو میرے پیغمبر مکے میں صدیق بھی مکے میں میرے نبی مدینے میں صدیق بھی مدینے میں میرے نبی غار میں صدیق بھی غار میں میرے نبی آج مزار میں صدیق بھی مزار میں فرماتے ہیں لوگوں کل قیامت کا دن ہوگا نبی پاک حوض کوثر پہ ہوں گے صدیق بھی ساتھ ہوگا اللہ پاک نے یاریاں بن چھڑیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ اللہ وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار اللہ اللہ وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار آقا کا ہم نوا ہے صدیق یار غار اللہ اللہ چہرہ حضور کا ہے آنکھیں صدیق کی بڑا پیارا جملہ اللہ اللہ چہرہ حضور کا ہے آنکھیں صدیق کی ہے رج رج کے تک رہا ہے صدیق یار غار رج رج کے تک رہا ہے صدیق یار غار وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار آقا کا ہم نوا ہے صدیق یار غار اللہ اللہ نبی پاک غار اندر تے میں تو آڑے کل پوچھنا وہاں غار اندر نبی پاک نے کندے کلو منگیا اچھی بولو کندے کلو منگیا اللہ پاک کلو منگیا کیویں منگیا این مکے دے کافران دے پیر نظران دے پینے تے حضرت صدیق فرما دے نے سونیا جے ویکھ لیا اینا پیرا وال تے اسی پکڑے جاواں گے تے نبی پاک نے کی فرمایا صدیق او نا دوواں دے بارے تیرا کی خیال ہے جنہ لال تیسرا اللہ ہوئے جنہ لال تیسرا رب ہوئے اللہ دا قرآن انج نقشہ بیان کر دے فرمایا ثانی اسنینی اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ان اللہ معنا اور میں
तुहानू पिया पुछना वा गार वाला भी डायरेक्ट मंगे पानी वाला भी डायरेक्ट मंगे मूसा कलीमुल्लाह भी डायरेक्ट मंगे अग वाला भी डायरेक्ट मंगे ओए सारे नबी अल्लाह पाक कोलों डायरेक्ट पे मंगदे ने लाहौर वालों आ तो मैं आने वाला मेहमान तुहाडे अगे गुजारिश करदा है मेरे वीर आए बैठे हो मेरे बरेलवी जितने भी मेरे आले हदीस भाई आके बैठे हो और मैं तुहाडे कोलों पुछना वा ओए जदों रब सारियां दी डायरेक्ट सुनदा है फिर तेरी डायरेक्ट क्यों नहीं सुनदा जदों सारियां दी डायरेक्ट सुनदा अल्लाह फरमांदे ने नहनु अकरबु इलैहि मिन हब्लिल वरीद मैं तेरी शाह रग दे भी करीब हां हुण मैं तुहानू पुछना वा इथों लाहौर कितने किलोमीटर है भला क्यों भाई किसी बंदे नू पता है तकरीबन 200-250 किलोमीटर ला लो 200 कितना होएगा 150 किलोमीटर पौने 2 हुण मैं तुहानू पुछना गुस्सा नहीं करना मेरी गल दा मैं तुहानू मिसाल देन लगा एक बंदा जो इत्थे बैठ के कवे लाहौर अली हजवेरी रहमतुल्लाह अलैह कहो रहमतुल्लाह अलैह भी मेरी मदद कर एक कोए जेड़ा 150 किलोमीटर दूर बैठा है एक कोए जेड़ा शाह रग तो करीब है ओ कमलिया ओनू पुकारना है इनू क्यों नहीं पुकारना इंदे कोलों क्यों नहीं मांगदा अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा और अल्लाह जानदा है जिहड़े अल्लाह पाक नू छड़ के किसे होर कोलों मंगदे ने ओ हुंदे भी जलील पैने मैनू एक दोस्त ने गल सुनाई कहने लगा भी मेरा एक दोस्त है वो अपने पीर वास्ते ना शरीनियां वगैरह लैके गया पैसे पूसे लैके गया ते उन्हें अपने पीर साहब नू सलाम कीता ते उन्हें जवाब ही ना दिता उन्हें आख्या भी तू जवाब क्यों नहीं दिता उन्हें आख्या मैनू छड़ के फलाने दी पूजा कर लग पिया मैनू छड़ के पिछले साल उनदे कोल गया सै ते मैं तुहानू वीरो गुजारिश करना ओए ते दुनिया ते मतलबी लोग ने कल क़यामत नू साडे किन्ने काम आना है मुहम्मद रसूलुल्लाह ने काम आना है सल्लल्लाहु अलैहि वसल्लम उस मालिक कोलों मंगिया करो अल्लाह पाक ने तुहाडी शान बनाई है फरमाया वाला कद करमना बनी आदम असी आदम दे पुत्र नू शान दिती है मैं जीवांगा खुल के जीवांगा मैं किसी दरख्त के सामने नहीं झुक सकता किसी होर कोलों नहीं मांग सकता मैनू झुकाना है मैं खालिक के सामने झुकांगा मालिक के सामने झुकांगा हाथ फैलावांगा पूरी कायनात के दाता के सामने फैलावांगा क्योंकि इब्ने आदम नू अल्लाह पाक ने शान दिती है ऐ सारे लथ सकदा है पर किसी गैर दे सामने झुक सकदा नहीं अल्लाहु अकबर अल्लाह इस वास्ते अल्लाह पाक कोलों डायरेक्ट मंगिया करो अल्लाह पाक कोलों किवें मंगिया करो केड़े रब कोलों मंगिया करो अल्लाह अल्लाह ओ जिम्मा रिज़्क दा रब ने उठाया तू गैरां कोलों क्यों मंगना है रिज़्क दा जिम्मा किने चुकिया है फिर मंगना भी किंदे कोलों है अल्लाह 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 ओ जिम्मा रिज़्क दा रब ने उठाया तू गैरां कोलों क्यों मंगना ए हो अल्लाह दे कुरान समझाया तू गैरां कोलों क्यों मंगना अल्लाह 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 अल्लाहु अकबर ओ जिवें बंदिया तेरा सारे एक है इवें रब रहमान दा दर एक है ओ जिवें बंदिया तेरा सारे एक है इवें रब रहमान दा दर एक है तेरे सर नू भी उसने बनाया तू गैरां कोलों क्यों मंगना मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होने वाला कुरान है फरमाया वकाल रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती सयदखुलूना जहन्नम दाखिरीन अल्लाह की दुआ है अल्लाह पाक सानू अपने कोलों मंगन दी तौफीक अता फरमाए अल्लाह सानू मंगता बनाए ते अपने दर दा मंगता बनाए व मा अलैना इल्लल बलाग।